ناظرین عوامي نيوز ۾ خبرن سلسلو جاري آهن. وقت آهي ڪنري مان خبر ڏيندڙ. ڪنري ويجھو سب ڊويزن نئون ڪوٽ وابڊا جي نائلي سبب زمين تي پيل بجلي جي تارن مان ڪرن لڳڻ سبب ب پورهيت فوت ٿي ويا. دڙيلو موري جي ڳوٺ پيارو خان چانڊيو ۾ زمين تي پيل بجلي جي تارن مان ڪرن لڳڻ سبب زمين تي پوريو ڪندڙ 50 ورن جو محمد اشرف چانڊيو ۽ 25 ورن جو عبدل لطيف چانڊيو فوت ٿي ويا. فوت ٿيل پاڻ ۾ سگا سوٽ آهن جن جا لاش گھر پهچڻ تي گھر ۾ قرام ۽ روڏي راڙو مچي ويو. فوتي پورهيتن جي وارثن جو چوڻ آهي ته بجلي جي تارون گزرل 6 مهينن کان زمين تي پيل هيون. وابڈا عملدارن کي ڪيترائي ڀيرا دايو پر تدارڪ نه ٿيو. وابڈا وارن خلاف ڪيس داخل ڪري گرفتار ڪري انصاف ڪيو وڃي. مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewshd.com.